الرئيس الجزائري عمي تبون يرد على محمد السادس ملك المغرب محمد السادس اليوم، بعدما قرر الملك محمد السادس بترحيل كل الجزائريين الموجودين على الأراضي المغربية. اليوم قرر عمي تبون بترحيل، وقام اليوم بترحيل 150 مغربي على متن طائرة جزائرية على الأراضي التونسية. اليوم خاوتي عمي تبون رحل 150 مغربي لما وهران داوهم لتونس، طلبوهم في تونس، وبدأت عملية الترحيل اليوم. اليوم بدأت عملية الترحيل، وهذا ردا على ملك المغرب محمد السادس. خاوتي الحالة ما تعجبش، سمعت حب محمد السادس بدا يرحل، تبون بدا يرحل، سبايك باش يكملوها ما عرفتش ربي سمعتو خاوتي. المهم هذه الأخبار مؤكدة، سمعت ما كاين في هذيك، روحو شوفو في هذيك قناة الزيكو، هذيك قناة النهار هذيك ولا قناة الشروق هذيك، صحيح رحلو ليهم 150 مغربي، رحلوهم للأراضي التونسية. ممنوع على كل مغربي أن يدخل الجزائر. هكذا خاوتي بارطاجيو هذا الفيديو حتى توصل كامل الناس، ومرة جاية نجيب لكم غير جديد أخويا صح.